جسٹس! جسٹس! ہم تعلیم بچانے نکلے ہیں۔ آؤ ہمارے ساتھ چلو۔ نسلوں کو بچانے نکلے ہیں۔ آؤ ہمارے ساتھ چلو۔ انچو کہ شما درو سرپد ئے کہ مرچی مئے کیمپ نلا شش روچ ایں کہ ادا جاری ایں، مئے ہمے ڈیمانڈ ایں کہ مئے پیسری کہ فیس اسٹرکچر بوتا ہمائی ہارگ بہ بیتیں، چیا کہ مئے فیس ہما کہ اسٹرکچر ایں، ایشرا چٹ بدل کتا، 10% چہ 100% چینجز آورتا، ایشی ما افورڈ کت نہ کنیں۔ ما غریب اسٹوڈنٹ ایں، مئے بس ہمے لوٹ ایں کہ مئے ہما اسٹرکچر کہ پیسری اسٹرکچر فیس بوتا، مئے ہما اسٹرکچر بیاری۔ اور ما تما وھدی نندیں تاکہ مئے ڈیمانڈ پورا کنگ مہ بے، ما ادا نشتگیں۔ منتوار۔ السلام علیکم، امید شما وش جوڑ برابر ایں، اللہ شما وش جوڑ سلامت بکا۔ من نام داد بلوچ اور مرچی منی ادا نندگ مقصد اش انت کہ ما یک ویڈیو شمئے دیما پدر کناں۔ یک مسئلہ بیگائیں، اندازاً ہفتگی یا دو ہفتگ بی، مئے یونیورسٹی آف تربت اسٹوڈنٹ اودا نشتگاں، یونیورسٹی گیٹ ءِ دپا۔ اور من چیا گپ کنگا آں اے بابت ءَ، چیا کہ من وت اودا یک نودربرے بوتگاں، من اودا 4 سال گوازینتا۔ اور اے مسئلہ گیشی ویوار کنگا ساری یونیورسٹی آف تربت ءِ تاریخ ءَ اے کیا اسٹیبلش کتا اور کوام سالا اسٹیبلش بیتا۔ اولی سر کہ ما شما اش چیز ءَ گیش و گیوار کنن ءَ و پدا ما وتی ریجن ءِ سائیڈ ءَ کان ءَ کہ ما کوام علاقہ ءِ مردم ایں و ما کوام مردمانی تہا ایں و مئے واسطہ اے فیس ءِ دیگ چیا مشکل بیگا ایں۔ تو یونیورسٹی آف تربت ءِ سنگ بنیاد 2012 ایر کنگ بوتا اور آئی اولی وائس چانسلر وی سی بوتا ڈاکٹر عبدالرزاق صاحب۔ کم و بیش منی ہیال ءَ 10 سال ءَ تک آئی یونیورسٹی آف تربت سرو کتا اور یونیورسٹی آف تربت ءِ دو سب کیمپس بنتا اے ڈیوریشن ءَ، 10 سال ءِ ڈیوریشن ءَ یا 12 سال ءِ ڈیوریشن ءَ، یکی یونیورسٹی آف تربت، سوری، یونیورسٹی آف گوادر سب کیمپس تربت اور یونیورسٹی آف پنجگور سب کیمپس تربت۔ اور مرچی و باندا اے وت الگ یونیورسٹی جوڑ بوتگا، یونیورسٹی آف گوادر ایں اور یونیورسٹی آف مکران پنجگور ءَ۔ تو اے سال 2012 ایں اور نوک یونیورسٹی اسٹیبلش بوتا، یونیورسٹی آف تربت، سٹی کیمپس ما گوشتا، اور مطلب سٹی ءِ تہا اوورسیز ءِ مین روڈ ءِ سرا یونیورسٹی آف تربت سنگ بنیاد ایر کنگ بوتا۔ اور اے یک مئے قوم ءِ یا مئے مکران بیلٹ ءِ واسطہ یک سکیں مزنیں قدمے بوتا چہ دیمروی ءِ نیمگا۔ چیا کہ ادا ساری ءَ یونیورسٹی نہ بوتا، یونیورسٹی بوتگ، یونیورسٹی آف بلوچستان بوتا کہ آ بھی کوئٹہ ءِ تہا، یونیورسٹی آف بیوٹمز بوتا، آ ہم کوئٹہ ءِ تہا ایں۔ مطلب مکران بیلٹ ءِ اسٹوڈنٹانی واسطہ آ یکی و دور بوتا چہ مکران بیلٹ ءَ۔ او دومی مئے سجہیں چہ مستریں مسئلہ مئے قوم ءِ یا مئے بیلٹ ءِ اش انت کہ فائنینشل پرابلم ایں مئے کرا۔ او ما وتی مکران ریجن ءِ نندوک ءَ بچار، ادے نندوک ماہیگیراں، ادے نندوک درزیاں، ادے نندوک دکانداراں، ادے نندوک دہکاناں۔ تو یک دہکانے ءَ گوشے کہ بیا منا 50,000 بدے، اے کجے انصاف ایں؟ یک دہکانے ءِ لوگ ءَ بلکہ سے ٹیم ءِ ورگ بیت ایں، ہمے مزنیں گپے۔ سے ٹیم ءِ ورگ یک دہکانے ءِ لوگ ءَ بیت ایں، ہمے مزنیں گپے۔ چہ کہ انوگیں دور ءَ شما، ما شما بچاریں چچو مہنگائی بیگا ایں۔ یک دہکانے ءِ گوما وتی چکا وانینی چچو جہد و جہد کا، چچو محنت کا۔ آ وتی چکا بارت یونیورسٹی ءَ وانینی و یونیورسٹی ءِ فیس ءِ انسٹرکشن انچو بنتا، اے ہچ وڑ ریلیونٹ نہ ایں۔ تو وتی ریجن ءَ بچار، تو اودے مردماں بچار، تو اودے مہلوکاں بچار، آ کجا چہ پیداک انت کہ چی است ایں۔ نوں وتی فیس تو وتی انسٹرکشن ءَ بنائیں۔ یونیورسٹی ءِ مستریں مقصد اش انت کہ آ ایجوکیشن بدا نودربرا۔ او نوں ما کاں یونیورسٹی ءِ ایجوکیشن کوالٹی ءِ بارہ ءَ گپ کناں۔ او منی جند اے گپ ءَ کت کن کہ من وت اودے یک اسٹوڈنٹے بوتگوں۔ 4 سال ما وتی بیچلر اودے کتگ۔ او 4 سال ما اودے ونتہ۔ منا یونیورسٹی آف تربت ءِ ایجوکیشن کوالٹی انگت تک آ لیول ءَ نہ ایں کہ بہ بیتیں۔ سو ما گپ کناں، ما وتی ایکسپیرینس آنی گپ ءَ کناں۔ من 4 سال گوازینتہ یونیورسٹی آف تربت ءَ ونتہ۔ او منا یاد انت کہ ہرچ ڈپارٹمنٹ ءَ، اگر من غلط نہ آں، ہرچ ڈپارٹمنٹ ءَ ٹوٹل اگر شش ٹیچر آں، شش ءِ تہا چار وزٹر آں۔ وزٹر ہما کہ آنی ایکسپیرینس زیرو ایں۔ اور آئی ءِ ٹیچنگ ءِ ہچ وڑیں ایکسپیرینس نیست۔ مطلب اے کوالٹی ءَ ما رن کنگا یونیورسٹی ءِ ایجوکیشن ءِ۔ اور اے نہ کہ لہتے انچیں ڈپارٹمنٹ ہستاں واقعی اودے ایجوکیشن سک شر ایں، مطلب اودے کوالٹی شر ایں، اودے ٹیچر سک شر ایں۔ اور من وتی ایکسپیرینس ءَ گوشگا اوں، اے نہ کہ خالی من وتی ڈپارٹمنٹ ءِ ایکسپیرینس ءَ گوشگا، من وتی بیچ ءِ سجینانی گپا کنگا اوں۔ ایجوکیشن بہ بی، کیمسٹری بہ بی، دگہ ڈپارٹمنٹ بہ بی، ماشاءاللہ مرچی و باندا 11 یا 12 ڈپارٹمنٹ یونیورسٹی تربت ءِ تہا۔ مطلب ایجوکیشن کوالٹی اشیں۔ و پدا تو وتی نوکیں فیس انسٹرکشن آرتا، اسٹیٹمنٹ 40,000 یک سیمسٹرے۔ اولی سرا من گوشاں وتی ایجوکیشن کوالٹی ءِ سرا کار بکن۔ تو رندا 40,000 گرے، 20,000 گرے، مردم نہ توری۔ غریب و غریب وتی گپا کن۔ آئی ءَ توری کہ آئی کرا زر نے، بلے کہ تئی ایجوکیشن کوالٹی شر بی، کم از کم مئے دپ و بند بی۔ واقعی اگہ یک یونیورسٹی 40، 50 ہزار گرگے منا، ہما کہ یونیورسٹی اسلام آباد ایں یا لاہور ایں، اودا ہما ایجوکیشن کوالٹی انچو ادا تربت یونیورسٹی تا۔ تو اے تئی ایجوکیشن بوت اور تو بچار اوورآل یونیورسٹی ءِ مطلب جغرافی حوالہ شر بنتا، تربت ءِ واسطہ سکیں دیمروی گپے، سکیں شریں یونیورسٹی بنتا تربت یونیورسٹی و تربت ءِ نودربرانی واسطہ۔ اے باز جوانیں گپے۔ او ہر جاگہ یونیورسٹی تربت ءِ تعریف کنگ لوٹی، اودا وائدے بہ بی۔ او نوں ما کاں یک مسئلہ بسانی فیسزانی انوں مسئلہ ایں۔ انوگیں نودربراں بسانی ہم فیس گرگ بیگا ایں۔ او سارگی من گپا کناں، من وتی 4 سال ایکسپیرینس گپا کناں، من وت 3 یا 2 سال بسا شتگ اتکاں یونیورسٹی آف تربت ءَ۔ اور مئے بسانی فیسز انچو گرگ بوتگاں کہ آ یونیورسٹی، مطلب سیمسٹر فیس ءِ تہا ایڈجسٹ کنگ بوتگاں کہ اے پلانا پرسنٹیج تئی بس ءِ فیساں، پلانا پرسنٹیج تئی سیکیورٹی ءِ، پلانا پرسنٹیج تئی لائبریری ءِ گیں۔ اے انچو ایڈجسٹ کنگ بوتگاں۔ و انوں ما اشکنگا کہ بسانی فیس الگ گرگ بیگا کہ آنی تہا چہ الگ آں اور بسانی الگ۔ اگاں من غلط نہ آں، اگاں بوت کہ من غلط آں، منا کریکٹ بکنے کمنٹانی تہا۔ 5000 پر اسٹوڈنٹ من خیالا بسانی فیس گرگ بیگا ایں۔ یا انچیں اسٹیٹمنٹ دیما آرتگے۔ اچو کہ باقی یونیورسٹیانی تہا تئی نیپوٹزم کیت ایں، تئی فیورزم کیت ایں، تربت یونیورسٹی بھی اے چیز ءِ تہا کم نہ ایں۔ لیٹ بی آنسٹ، ما اوں تو 4 سال ونتا اور من ترا فیکٹ نہ گوشاں، من ترا ریئل انسیڈنٹ گوشاں کہ من اوں تو 4 سال ونتا، اے چیز ہستا، اے چیز ہر یونیورسٹی ہستا۔ بلے مرچی مئے ٹاپک فیسزانی گیں، آ چیزے یل دیتا۔ ما صرف فوکس کنیں نوکیں فیس اسٹیٹمنٹ ءِ سرا۔ سو ما گیش و گیوار کناں پریویس فیس ءَ اور انوگیں فیس ءَ۔ اور چو شمئے اسکرین ءِ دیما بھی ظاہر ءَ بچارتے۔ اور بلوچی پریویس بوتا 11,600 first semester face, with admission 11,600 first semester, میں گوشی کہ ود ایڈمیشن جیوں یاد کرے۔ او انوگیں 20,800۔ او انکریمنٹ بوتا، انکریز بوتا 9200 روپی، مطلب 79 پرسنٹیج فیس ءِ تہا انکریز کنگ بوتا۔ اور لہتے انچیں ڈپارٹمنٹ ہستاں، ایشی 79، لہتے انچیں ڈپارٹمنٹ ہستاں، 80 پرسنٹ ایجوکیشن ءَ کہ اودا سجینا چہ گیشتر اسٹوڈنٹ ایڈمیشن زوری۔ ایجوکیشن ءِ مطلب رفلی اسٹیمیٹ بدے 600 یا 700 ایڈمیشن کیت سالے۔ رفلی من گوشاں، گیشتر ہم بوت کناں۔ سو مطلب 80 پرسنٹیج تو بڑھائیتا ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ کر۔ انچو گندگا ای یک مطلب انکریز بیگاں فیس، انچو منا لگے دیمترا پارکنگ ءِ بھی فیس لوٹاں۔ تئی سائیکل پارکنگ ءَ با، تئی چی پارکنگ ءَ، اشانی فیس لوٹاں۔ دیمترا ہر چیزے منا لگے فیس پیدا کہ او منی دستبندی انچو کہ منی گوار ءَ، منی برات ءَ، او اے جد و جہد کنگا، اے پہ حق کنگا۔ اور اگر آ اسٹوڈنٹ گوشی اے منی مسئلہ نہیں، اے کہ مطلب منی اگر یکے بچاری بھئی، من شر نہ، من شریں فیملی بیک گراؤنڈ چہ پیدا کو، اے منی مسئلہ نہیں کہ من اودا برو ہڑتال بکناں۔ اے منی حسابا انچو آ غریبانی مسئلہ ایں، انچو اے تئی مسئلہ ایں۔ چہ کہ یونیورسٹی ءِ تہا کنی تو وانگا نئے، ترا انچو کہ گوشاں کہ ترا وتی ہمساہگے اوں خیال داری ایں۔ تو آ تئی ہمساہگے، آ تئی برات ایں، آ تئی گوار ایں، اے سجیں اسٹوڈنٹانی مسئلہ ایں، اے سجیں تربت ءِ مسئلہ ایں۔ ما و گوشاں باید ہمیش کہ سجیں تربت پاد بیت ایں و اے فی ءَ بالکل بھی ایکسپٹ مکناں۔ اے ہرچ اسٹوڈنٹ پہ حق کوکار ایں، پہ حق نشتہ، 7 روچ ءَ، 5 روچ ءَ اے یونیورسٹی آف تربت ءِ گیٹ ءِ دپا نشتگاں، اے پہ حق نشتگاں۔ و یونیورسٹی آف تربت ءِ ایڈمنسٹریٹر ءَ بایدیں میسج بروتیں، بایدیں کمو ہوش بیتیں کہ اے کوام اسٹوڈنٹاں، اے کجیں مردماں، اے کوام غریبیں پت و ماتا چہ پیداکاں۔ یکے مات گد دوچی وتی چکا وانینی۔ باید ہمیشیں، پادآیگ ءِ ٹیم ہمیشیں، بلوچیت ءَ وتی پیش دارے۔ کم از کم وتی بلوچ برات و گوار ءَ، دگہ کس وانگ ءَ نہ ایں۔ ادا منی برات ایں، منی گوار ایں، درست بلوچ ایں۔ ایڈمنسٹریٹر ءَ بچارے، درست بلوچ ایں۔ شما کم از کم وتی آنی خیال ءَ بکنے۔ قوم انچو بنی، قوم چہ وتا چہ جوڑ بی۔ قوم دگہ نہ تے مئے مدد ءَ نہ کن، مارا وتی مدد وت کنگی۔ اگاں شما گوشے ایچ ای سی ءَ چہ برزا چہ آرڈر اتکا، شمارا دپے پریں۔ شما وتی وائس ءَ ریز کت کنے۔ انچو اسٹوڈنٹ ہڑتال ایں، انچو شما ہڑتال کت کنے۔ شما یک شتریں طریقہ ءَ ہڑتال کت کنے، شما یک شتریں وے ءَ ہڑتال کت کنے کہ شما ونتا، شما زانے، شما لیٹرے لکھے، شما یک لیگل طریقہ ءَ آئی ءَ ایڈریس بکنے اے چیزا۔ و منی لوٹ و منی دستبندی ہمیشیں، بایدیں و بایدیں اے چیزے سرا گپ کنگ بہ بی، گپ چست کنگ بہ بی، اور ہرچ یک، اے ما سمجھی کہ یک فردے، یک یونیورسٹی ءِ اے مسئلہ اے۔ اے مرچی تربت یونیورسٹی ایں، باندا گوادر ءَ کیت ایں، کوش مکران ءَ کیت ایں، پنجگور ءَ کیت ایں، یا دگہ یک آرگنائزیشن ءَ کیت ایں۔ تو باید ہمیشیں ویڈیو شیئر بکنے، اے مئے وتی گوار و براتیں پیسکگاں، اشانی پریاداں اش بکنے۔ اے پہ حق پیسکگاں، پہ پیس، پہ حق پیسکگاں۔ اور امید ایں کہ اے ویڈیو شیئر کنے اور اشانی مسئلہ حل بی۔ منی امید ہمیشی ایڈمنسٹریٹر ءِ چم پچ بی، وابا چہ پاد کاہاں، اشکا نشتگاں، زر ءِ ورگ نئیں۔ پلیز اے وتی برات و گوارانی مدد بکنے، شما وتی چکاں، شما وتی کساں۔ اگاں شما گوشے ما نہ کتا، شما گپ کت بکنے۔ باقی اللہ ءِ میارے، خیال کنے وتی۔